Monsieur Rahmani, il faut expliquer aux gens la différence entre la dictature et la tyrannie. La dictature protège son pays et son peuple, et le tyran le détruit parce que les gens mélangent entre les deux termes. Mivaski, les gens qui n'arrivent pas à comprendre, il y a des situations où il y a un dictateur ou un roi ou un bito, ou qu'il y a des situations où on peut aller à l'ouverture. Lorsque nous avons des mouassassats, nous avons des gens qui ont des gens qui ont des gens qui ont des في الحالة هذه الانفتاح يكون ما نتنظرش بالديكتاتورية كاع بصح في الأوضاع المتأزمة الديكتاتورية سامبوز مي سي با لا تيراني الديكتاتورية تاعنا حنا ماشي نروح للشعب الضعيف نزيد نقطع له رزقه ولا نجوعه ولا نضيعه ونضيع ولاده أو كونترار أون صرا راحين نكونوا بوكو بلو دور يعني أشد سهلة خلاص أشداء على الكفار رحماء بينهم يعني أي فونكسيونير سامي مدير عام كذا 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 يرد معنا طريق يطرد معه بصح مع الشعب الضعيف هذاك او كونترير نغطيوه بالجناح الاول لما كيفاش نغطيوه بالجناح الثاني سي صح ان ديكتاتور مي سي با ان ديكتاتور حنا كي نقولوا ان ديكتاتور سي با اكرازي لو بوبل بور فيفر و سانريشير نو سي لا ديكتاتور دو لا لوا حنا عندنا لو تيكس دو لوا سي تادير كي تعود لا لوا هي اللي تحكم اي الي انترانزيجونت سي اون فري ديكتاتور Et je préfère préparer le chapitre dans le terme de dictature parce que, حقيقةً, dictatorie de شخص, والله غير سهلة. صح dictature المادة القانونية صعبة صح. Parce que le قانون qui met sur le roi, عمى وهالسكين وميزان. Voilà, c'est très difficile, mais on essaiera de faire passer ça à les مواطنين بدرجة أولى ou à le شعب بدرجة ثانية. Mais il faut que tu fasses mon nez, mais les qui ont dictature en aya. سي باش تستقيم الأوضاع لأنه التسيب هذا نتاع المواطنين ونتاع الشعب اللي هو موش الغلط نتاع الشعب والمواطنين هو الغلط نتاع الاستعمار اللي حكم الجزائر قلت لكم بومدين وزوجوه فهموا بومدين القبيع وكذا هما زوجوه دين الرب خير ومرته هما فصلا كتبوا اون في ويب ثاني تفهموا حوايج بزاف وان فار دي تروك خرين باسكو المشاكل تاع الجزائر ما بدوش البارح ما عبد فليقة ولا مع زروة ولا مع الإرهاب ولا إيه المشاكل سنة عم بدو تصورها من 45 من 45 وعلى هذه on doit explore enfin خليوها الآن في ويب كريم كعادي من الحركة سنة quels sont les enseignements les enseignements bien sûr enfin mais l'expérience ancienne a fait plus c'est rien de le gars كريم كا L'ancien FFV, il a été dissous, il a été transformé en ordre des maçonniciens. Donc, on est parti sur un ordre sectaire. Donc, comme si on voulait devenir une secte, lobbyiste, etc., et d'organiser nos propres réseaux. Mais en tout cas, la situation impose qu'on redevienne un parti. Le FFV n'a pas bougé. Mais, enfin, très bien, comme on dit, est accommateux. Vous connaissez comme elle a l'air le FFV, parce qu'il est dans le programme de l'ANS, ils sont perdus. مادام حنا حزب البرنامج نتاعنا الشعب ما يقدرش يفهمو نغلطو الحزب دركا رحنا في نوطرا حاجه اخرى ماشي الشعب يحاول الشعب يفهمو لي سيتوايا يفهموه وكون الحق البوفار نحتم البروغرام تاعي يعني تبلعو كيما الدواء ما مر تشربو نحكم لك فمك هك ونبلحو لك ونغلق لك فمك تشربو بلا حضرينك الو المشكل كفاه تدخل للجزائر هنا المشكل فهمتك شنو تاش قاعد تقول هذا دي بارلي نو دي ريفورم سكولير اني جي دوني شوف مسيو احمد الحياوي درت خطا 8 سوايع ان ديمونش كونسيرنون لي ريفورم سكولير اكسترا كومون بوفي فو كان لا الكترا فهمتاش مسيو ريا صح طارك سيدي صح طارك مون تليفون مونتين بونسوار اوديو فيزيو دون بروغرام ديال فافي كا هادي عجبتني الاوديو فيزيوال مي نروح لك البعيد دابور ليبرتي توتال ديكسبرسيون C'est l'audiovisuel, le journalisme, les médias. Bon, ça, sous contrôle de la loi. C'est quoi sous contrôle de la loi? Il y a un journaliste, ou là, il trouve la diffamation. Il met des informations خاطئة à الناس ou là, dans les شركات, ou là. Le mohim, لازم le journaliste qui dit تحقيق ولا حاجة, il est libre à condition يكونوا عنده les éléments اللي يقدمهم قدام قاضي التحقيق. برك. C'est-à-dire, donc, مثلا, نحكموا un journaliste, مثلا, qui m'a عبد الصمار, جاب une enquête, je ne sais pas, à la شركة البنوات والله ما على باليش ودي تورنمون اكسترا معليش يدير ايميسيون يجوز في الاذاعات يهضر يا با بروبليم تكون الشركه ديبوزي بلانت تقدم قدام القاضي بالملف نتاعها كون يظهر كذب
ولا وضفتوا شركه اخرى ولا محتمل وضفتوا شركه اخرى ما عندوش لي زيليمون كي كوروبور لي ديكلاراسيون تاع جورناليست عطيه بين 10 حتى البربات. علاش؟ باش يتعلم لي ماس ميديا يتعلموا حاجه، ما نتهموش الناس، ما نكذبوش على الناس، ونعملوا تحقيقات حقيقيه، تحقيقات نتاع الصح، هذيك اللي تخلينا نتطوروا. لانه اي رئيس جمهوريه غدو يكون عنده بار اكزومبل ان جورنال كيما الكانار اونشيني، حنا ماذا بيا يولي المنشار مثلا، غدوه يحط مثلا حاجه يديكلاريها، خلاص لو بروكيرور لي سيزي، قاضي التحقيق لي سيزي، يحقوا في الامر. ماشي نورمال. اسمعوا يا جماعه، كيف تسيروا بلاد بلا شي صحفيين؟ كيف انت عندك مليار عين، عندك 40,000 عين، على بالكم بلي نعلمكم حاجه؟ رونسينيمون اكستيريور، المخابرات الخارجيه 80% من المعلومات تيجي من لاسورس اوفرت. لاسورس اوفرت بالعربيه لاسورس، كيفاش نقول المصادر، المصادر المفتوحه. كاينه كم تاع مصادر مفتوحه هائله. وكيفاش نستقيو المعلومه؟ المعلومه بابا بالعربيه نقوضها شويه، نستقيو لافورماسيون ابري لافورماسيون، اون فوا كالي ريكوبي ال دوفيان ان رونسينيمون. ومن بعد نعطيو اون نوت دو 1 الى 5. باسكو رونسينيمون عنده 1 سور 5، 2 سور 5، 3 سور 5، 4 سور 5، 5 سور 5. من بعد لو ميم رونسينيمون يصار ريكوبي افيك دوطر انفورماسيون، يطلع في الدوغري تاعو. كاين الاوديو فيزيوال. بصح كاينه حاجه كي تعرف ماشي بون اعرف، سي دو ديفلوبي لو سينما الجيريان. دو ماتر يعني لي مويان كون بورا ماتر بور ديفلوبي ان سينما ناسيونال. Un vrai cinéma, qu'on devienne nous aussi des studios et des plateaux avec des productions historiques, culturelles, qui font briller la Numidie, notre amazigh, nos origines. Barque, le cinéma pour moi, on doit avoir un cinéma. Et surtout quand on a le potentiel chez les jeunes, chez les acteurs. On a un chauffeur, avec les trucs qui marchent de Kiyos ou Mkiyos, c'est un plaisir. Avec certains scénarios, je suis... Mais c'est un plaisir des acteurs qui m'ont aidé, qui m'ont aidé, je sais pas, un âge, un charo, un charo, un charo. Ou mal fait, je t'ai fait une émission, il est excellent. Il a des potentialités, que ce soit dans la comédie, ou là dans le théâtre, ou là. Le théâtre, j'ai lu des articles sur quelqu'un qui s'est fait, des handicapés, une pièce théâtrale, c'est comme Moucha, ou comme Micha, ou comme Micha, je sais pas quoi. C'est extraordinaire. Ce qui m'a aidé sur le plan culturel, le ministère de la culture, ils ont fait. C'est des gens qui produisent, c'est des gens qui jouent. Ils jouent ta kafa. Ta kafa, tu es le mkhar. Qui est le mkh? Il est le mkh. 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 Alors, باش نقول لكم ثاني، دخلوا لي نقول لكم بارطاجي بارطاجي جماعه، باسكو الحوايج هذو لازم يحقوا الماكسيموم، يفو بارطاجي، كو سوا سير فيسبوك، كو سوا سير يوتيوب.